واہ بودی، اے ریکارڈنگ ہݨ شروع کیتی اسی۔ اے ہݨ ݙٹھی اپݨا نا میݙا۔ السلام علیکم ناظرین، سارا پیارا مہاندرا، ہیں پاسوں ڄلدے پیوں۔ اختر عبرت حاضر خدمت ہے اور تہاکوں محبتاں سلام پیش کردا پئے سڄݨو۔ پچھلے پاسوں جناب یوسف خان برمانی، ابن عظیمݨ مائی۔ اور ایں ٹائم سارا پیارا سڄݨ جناب اکمل مسوانی، ݙیکھو، اے خیرات دی تیاری پیا کریندے۔ سانوں ہک اکمل خان کھوسہ خیرات دا ساکوں اطلاع اور کانڈھا ݙتی پئے، آکھیس میں تیاری کر گھناں، ڄلدے پیوں۔ اور وت اکمل خان کولوں انٹرویو گھندے پئے ہیں، اوں کولوں پچھدے ہیں بھئی خیرات دے وچ او سڄݨ تیݙو خاص یار ہے، او کیا کیا آکھی پیا ہوسی جو بھئی خیرات وچ کیا کیا چکیڑ وہیڑے یا او تو باغن یا ایویں چھولے تے ٹرکان ملائی ٻیٹھے۔ اڄ اکمل خان کولوں گھندے ہیں حال اور اساں نال نتھی تھیسو۔ حاجی اکمل صاحب، آج میں آپ کو ایک پرسنل کویشچن کرنے والا ہوں کہ آپ اپنے دوست، پیارے دوست جناب اکمل خان کھوسہ کی خیرات پہ جا رہے ہیں، تو آپ کو آج کیسا محسوس ہو رہا ہے؟ اختر عبرت صاحب، ݙاڈھی خوشی تھیندی پئی ہے، ڈھیر عرصے کنوں خیراتاں بند تھی ڳیاں ہن۔ اڄ میں سارے دوست اکمل کھوسے نے ساکوں خیرات دا اطلاع ݙتے، رتوکا اطلاع ملے، یقین کریں رات بڑی بے چینی نال گزری ہے۔ حضور اپݨا کم کرو کھڑے تساں۔ دل آہدا ہا اڄ ݙینہہ تھیوے تے اوں دوست دی خیرات تے حاضر تھیووں۔ اوہو ہو ہو، بہت اے تے ساݙی خیرات دی تیاری جیڑھی اساں ہݨ کریندے ٻیٹھوں۔ تساں دل وچ خود منصب تھیوو، جݙاں اساں شادی تے ویندے سوں، اساں کیا کریندے ہوسوں؟ یہ جو ونٹر سیزن تھا، سردیوں کا سیزن تھا، یہ بہت ہی مشکل گزرا، لیکن آج یہ دوست کی خیرات کا سن کر آپ کو کیسا لگا؟ ٻہوں، ٻہوں خوشی تھئی ہے، ٻہوں خوشی تھئی ہے۔ ولا الحمدللہ ݙسے پن چاول ہی چنڳے ہن، او وݙے چاول ہن، انڳل جیڑھا ہک ہوندے جیڑھا۔ وچ چکیڑ وہیڑ سٹی پئی ݙسے پن، گابا ہک۔ ماس ہوسی ݙاڈھا چنڳا، کھوسوں انشاءاللہ، اللہ دے حکم نال رڄ کر کے کھوسوں سارے دوست۔ ماشاءاللہ، یہ اکمل خان کا ایک نوجوان رشتہ دار جس کا نام محمد فہیم ہے، میں نہیں جانتا، یہ بھی خیرات کی تیاری کر کے پہنچ گیا ہے۔ دوستو، اس کو دیکھیے، نوجوان کھاتے پیتے گھرانے کا لگتا ہے میرے خیال میں۔ فہیم، آپ نے اپنا تعارف کروائیں، اپنے ابو جی کو ہٹا کے تعارف کرائیں۔ میں غلام زہرا دا پوترا، جندن مائی دا ݙوہترا ہاں۔ امنا مائی میری ماسی ہے۔ ہاں تو سڄݨو، اے جناب محمد فہیم خان ابن عبرت، اے خیرات دی تیاری کر کے آ ڳئے۔ اے بھی آکھے ممکن ہے لیٹ بھی ہووے تاں اساں کجھ اتھاں ہی اپݨا ناشتہ نریان کر گھنوں۔ دوستو، تساں اڄ کیا کھانا نوش فرمیندے پیو دوستو؟ ایکوں اردو دا پتہ ہے نہیں کیا آہدے، سرائیکی جنہیں کو بتاؤں۔ ݙو دفعہ۔ ہاں، اساں انہاں دا ولا بݨایا سے بھرتھا، جیویں ساڑ کے نے کو بھن کے نہیں۔ بھرتھا بݨیا پئے۔ بھرتھا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ یوسف بھائی، اے جیڑھا تساں اے جیڑھا آہدے پئے وتاؤں، مثلاً وتاؤں۔ وتاؤں۔ اے چوکھے عرصے کولوں تساں اے وتاؤں والا سسٹم رکھی پیو؟ سیالا سارا یا تساں اڄ نصیب وچ پہلی دفعہ کھمدے پیو؟ پہلی دفعہ سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، میں سݨیا کہ وتاؤں چٹی نسل دے بھی ہوندن۔ جائے ݙیکھ گھنو سامݨے سئیں۔ دوستو، اے بالکل ہی وتاؤں نہیں، لیکن میݙا دل آہدے اوجھری پکی پئی، ولا اونکوں قیمے دی نسل بݨائی پئن۔ اے دوست اڄ سویرے سویرے اے خیرات تے ڄلدے پئن، انہیں آکھیے جو اساں جے تک اوجھری دا ݙسیندے ہاسے، توں کھاندا آویں، ہیں واسطے اساں کہ وتاؤں ہن۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ تہاݙے نصیب کرے۔ اے میݙا پیارا بھرا جناب یوسف برمانی اور جناب عمران خان مسوانی ناشتے کرݨ دے بعد ولا سارے کٹھے خیرات تے بھی ڄلدے پئن۔ اللہ معافی ݙیوے۔ استاد محترم، ایندے تے ایں نوجوان تے خرچہ کریندے تہاݙا چوکھا ٹائم لڳدا ہوندے، کوئی فیس وی ݙیندا ہوندے یا ایویں گپٹوں کیتی کھڑا ہوندے؟ اچھا دوستو، بالکل ہی پہوڑے نال ایندی تیاری تھیندی پئی ہے۔ سارے وسیب دا مہاندرا جناب، ساݙی ماݨ فخر۔ اکمل صاحب، اے تہاݙی تیاری کوں تقریباً چوکھا ٹائم لڳ ویسی؟ 3-4 گھنٹے۔ کیا منجھ دے ٻچے کوں دھویندے پیو؟ بابا، مہندی لڳدی پئی ہے، شیو تھئی ہے، ولا دھوسوں، پاݨی گرم تھیسی، ولا کپڑے پیسوں، چولا پیسوں، ڈبل، ولا گڈی پیسوں، لوکار پیسوں، سواری سٹارٹ کریسوں، کو گرم کریسوں، ٹائم لڳ نہ ویسی اتنے۔ بالکل۔ ہاں۔ سڄݨو، اے ہن اکمل خان تے اے اساں اتے ہݨ مزرعے دا وزٹ کریندے پئے ہیں۔ اے اپݨے کھوہ تے ٻیٹھا، اے فلفل، مزرعۃ الفلفل، ٹھیک ہے نا حضور؟ اے اپݨا مرچاں کاشت کیتی پئے، اے مرچاں کاشت کیتی پئے۔ او ݙیہدے پیو، ہک صغیر کھلب وی ٻیٹھے او پرلی چوٹ تے، او ایندا پالتو ہے، صرف اپݨے سڄݨے کوں پٹیندے۔ ہزار روپے تیݙے اکھیں دے قربان چاہی ونڄاں۔ اچھا، میں ݙیہدا ہاں کہیں ہے پیا، ہے پیا، ہے پیا، نہیں پیا ݙیندا۔ کہیں کنے میں پچھدا ہاں، اگر تھی ویندن تے تک ولا ٹلی مروینا۔ ٹنگل، ٹلی سرائیکی چنڳے لڳدن۔ مارکا بس کرو وے، بس کرو وے مسلمانو، بس کرو۔ 1 وڄے دا پروگرام ہے، تساں ہݨ اے بکھ مرو ساکوں۔ جے مائی گھروں کائے نہیں کھادی، مائی شودے کوں یتیم کوں نہیں سݙوا کے ݙے، کھاوݨ ݙیو کوں۔ ہاں۔ 1 وڄے پروگرام ہے تے بکھ کرݨ دی ڳالھ ہوئے۔ میکوں کوئی پتہ نہیں، وائس توں سݨی کھڑی ہݨ خرید دا کوئی پتہ نہیں، لیکن ایہو اتنا پتہ ہے جو گھنٹہ کھن تھئی جناب کوں دھندے وی لڳدے۔ ہاں۔ توں فانی کولوں ونڄ، موٹر سائیکل تے کوئی نٹ تے کسوائی آ ونڄ۔ کھا گھن، کھا گھن، کھا گھن۔ تیݙے ہڑپے مرے والے کھا۔ 1 وڄے میں 2 گھنٹے میں نہیں لڳدے۔ 1 وڄے کنے 10 وڄے کنے شادی۔ 1 وڄے کولوں 10 وڄے تائیں ہے۔ واہ واہ، پٹھے ٹائم تو۔ تیل تیرا تھی ڳیا۔ بسم اللہ۔ تے بربادی ݙیوݨی اڄ۔ تھوڑا ناشتہ کر ݙیوں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیوو، پیوو، پیو دا مال ہے۔ اوجھری ہے، کندی کھا ڳئے۔ اللہ تعالیٰ نصیب کرے۔ توں تھوڑا کھا۔ او جرا زوم کرو نا۔